منی واجہیں برات، بانکیں گہار ءُ دوست ءُ ہمبلاں، سلامتی پہ شما۔ مرچی 21 اپریل 2020 ایں کہ ما فیس بک ءُ چاگردی رسانکدر ءَ ہر کڈکی ءَ سر کشاں، داں اودا سید ہاشمی ءِ عکس ایں، آئی ءِ توسیپی نبشتانکاں، آئی ءِ بابت ءَ گپ ءُ ہبر ءُ باوست ایں۔ جوانیں ہبرے ءُ جوانیں بنداتے۔ اے درساں کہ ما گنداں، منی ذہن ءَ، منی سسا ءَ یک جستے ودی بوتہ کہ سید ہاشمی پرچا؟ بیا اے جست ءَ کمو گیشتر دیما بریں۔ انسانی زند ءِ تہا اے دنیا ءَ علم ءُ زانت بہ بی یا کہ لبزانک ءُ سائنس بہ بی، زند ءِ ہر پڑا اے وہداں مزن مزنیں ادارہ کار کنگا اَنت ءُ اے ادارہاناں آسراتی ءُ گواجن ہوں دل ءِ تبا ہست۔ بلے اے کائنات ءِ تہا انچیں انسان ودی بوتہ کہ آ ایوک ءَ چہ یک ادارہ ءَ ہوں مستر ءُ باکمال بوتگاں۔ ما دریں دنیا ءَ روگ نہ لوٹاں، بلکنا ما وتی بلوچی لبزانک ءِ سیمسراں انچیں مردم شوہازگ لوٹاں کہ مئے لبزانکی راجدپتر آہانی سرا پہر بندی۔ جو، چریشاں چہ یکے سید ہاشمی ایں۔ من سید ہاشمی ءِ ہبرا ہاں کہ آئی ءِ زند ءُ کرد ءَ اگاں بچارے، آئی ءِ نادراہی ءُ جنجالاں اگاں بچارے، آئی ءِ بے زر ءُ مالی ءَ اگاں بچارے، تہ بگندے ما گوشت کناں کہ اے پیمیں کنگلائیں مردمے پہ وتی زند ءَ ہچ کار کنگ ءِ لائق نہ بی۔ بلے مرچی سید ہاشمی ءِ کتگیں جہد ءُ کار پہ بلوچی زبان ءَ ہمینکس انت کہ مئے لبزانک ءِ واستہ مزن مزنیں ادارہ ءُ گل گوں وتی دولت ءُ گواجنانی ہمراہی ءَ ہوں اے کساس ءَ سوبمند نہ انت کہ سید ہاشمی پہ زبان ءُ لبزانک ءَ وتی کرد پیلو کرتہ۔ آئی ءَ بلوچی آرتھوگرافی، بلوچی لبز بلد، بلوچی زبان ءُ لبزانک ءِ راجدپتر، بلوچی زبانی ربیت ءِ لبزانک ءِ بنکی نگدی لیکہ ءُ راجدپتر ءَ بگر دانکہ زبان ءِ بنزہ ءُ گوں آرین ایرانی زباناں سیادی ءِ بابت ءَ انچیں کار کتگ کہ انگت ءَ مئے ہستومندیں ادارہ کت کنگ ءَ نہ آں۔ سید ءَ نہ ایوک ءَ اے کار کتگاں، بلکنا سید ءَ بلوچی لبزانک ءَ را اولی ناول اوں بکشاتاں۔ بزاں کہ کسہی لبزانک بہ بیت یا کہ در کسہی لبزانک ءِ دنیا ہوں بلوچی ءَ آباد کتہ۔ سید ءَ زبان ءِ سرا کار کتگ، آئی ءَ راجدپتر ءُ لبزانک ءِ پڑا کار کتگ، آئی ءَ لبز بلد ءُ فکشن گیدی لبزانک ءِ سرا کار کتگ۔ نوں جست اش ایں کہ ما داں زندگیں ایوک ءَ سید ءِ توسیپ ءَ بکناں یا سید ءِ پیمیں مردم جوڑ بکناں؟ ما ادارہ ءُ گل وَ باز جوڑ کتگ، بلے اے سرجمیں ادارہاں اگاں یکجاہ بکنے ءُ آہانی 70 سالی ئیں کاراں بچارے، آیا اے درسیں کار ایوک ءَ سید ءِ کتگیں کارانی بروبر ءُ ہمسروئی ءَ کننت؟ اگاں اناں، گڑا بیایت وتی اندر ءَ سرکشیں ءُ چاریں کہ ردی کجا ایں۔